барои дохил шудан ба донишгоҳҳои олӣ имрӯз ҷавонон имкониятҳои бештар доранд. Ҷавонон метавонанд дар дохили кишвар ва ё берун аз он касби худро омӯзанд. қаҳрамонони мо оиди дохилшавӣ ба донишгоҳҳои олӣ таҳсили худ дар он нақл хоҳанд кард. من احمد و محبت فرغانه ولایت بشرق tumani. Mana hozir jiyanim shu Beshariq tumanidan kelib, mana shu Xo'jand shahrida donishgohga mana talaba bo'lib kirmoqchi. Xudo xolasa yaxshi o'qib, yaxshi xalqqa xizmat qiluvchi farzand bo'lib yetiladi, xudo xolasa. Mana hozir prezidentlarimizga ming rahmat. Yo'llarimizni katta qilib ochib, mana o'quvchilar bemalol yo'llarda qiynalmasdan mana o'qishga kelib ketishyapti. Prezidentlarga rahmat, ming. Men Abduvaliyeva Zulayho, O'zbekistondan, Rishton shahridan keldim. O'qish uchun, INEA sohasiga qiziqqanim uchun shu universitetni tanladim va o'ylaymanki, yaxshi inson bo'lib yetishaman deb o'ylayman. Oldin med kollejda o'qiganman, keyin tilga qiziqqanim uchun ingliz tilini o'rganganman, keyin shu universitetga tashladim. O'zbekiston Respublikasi prezidenti bilan aloqalarimiz yaxshi ekan, sizlarning aloqalaring, do'stlik, o'sha chegaralar ochilgan, hamma kirib chiqyapti. O'sha yo'llar ochiqligi, hamma joy tinch, aloqalar yaxshiligi uchun biz ham o'qishga keldik. من اسماعیل میلاد ختم کننده اختصاصی اداره هواپیمایی دانشگاه هواپیمایی شهروندی جمهوری ترکیه در شهر انکارا میشم. مقصد ما این بود که در خارج رویم و در اونجا ما از نزدیک با همون مردم خارجه پیش از همه ما شناسایی پیدا کنیم و دونیم که در اونجا ما در کدام مسئله از اونو پیش هستیم و در کدام مسئله اونو پیش هستیم و اینو خوب آماده در وطن خودمون کار فعالیت دوام دهیم. پیش از همه مشکلاتی که ما در اونجا میدیدیم این ندونستن زبان همون خارجی بود که اونم در مدت از 5 تا 6 ماه حل میشد. یعنی وقتی که ما زبان یاد میگرفتیم دیگر مشکلی نبودن در اونجا. این پیش از همه فکر میکنم برای پیش رفتن هم تکنولوژی هم دیگر این هست که ما دیگر همه جوانان با واسطه اینترنت با واسطه دیگر خبر رو میبینن که در خارج کشور چه چیزا هستن، چی نویگری ها است. از این رو فکر میکنم شاید که با همین خاطر جوانان ما بیشتر با خارج کشور سفر میکنن که اینم باعث فخر است برای ما. راست که از اولی وقتی که ما با خارج کشور یعنی با جمهوری ترکیه ما خواندن شدیم، مقصد ما این بود که ما رفته در اونجا تجربه آموخته آماده در کشور خودمون برای خلق و ملت خویش خدمت کنیم. اونجا فقط برای تحصیل رفتگی بودیم، برای تجربه یاد گرفتن. فرقیت فکر میکنم اونقدر فرقیت زیاد نبود. اما میتونم که باز هم همین تکنولوژی چیزایی که ما با دست آوردگیم در همین زمان استقلالیت همون چقدر خوبتر استفاده بریم برای ما همینش خوبتر است و اینا اونا فکر میکنم کمی بیش از ما پیشتر هستن در این ساحه. قاسمزاده ادریسجانی اکرم، دانشجوی کورس ششم دانشگاه دولتی چوارشه و نام اکادمیک لیا نیکولایویچ اولянова، Российская Федерация. اول آنکه تیب فدراسیای روسیه در صف پیشتر است. قریب به 20 سال اگر خطا نکنم به نظر از تاجیکستان بیشتر است، پیشرفته است. معلمان، دانشجویان تماما سطح دنیاشناسی آدمان تماما در سطح بالاتر است با فکر شخصی من. از همین سبب من فکر کردم و انتخاب کردم که در فدراسیای روسیه تحصیل میکنم. پرابلم هایی که هستند، بعضی پرابلم ها تا حالا حل خود را نیافتند. این پیش از همه
аз тарафи консулгароӣ, аз тарафи диаспораҳо, аз тарафи посольства, аз тарафи дастгирӣ кам мешавад. Назар ба донишҷӯён дастгирӣ камтар аст. хуб мешуд ки агар онҳо семинарҳо, лексияҳо аз тарафи консулгарию посольстваҳомон бисёртар агар донишҷӯёнро ҷалб мекарданд, хубтар мешуд. Проблемаи дигар ба фикри шахсии ман донишҷӯёне ки худашон аз ин ҷо мераванд, дар он ҷо экзаменҳоро спорида дар он ҷо дохил мешаванд без дурахшандагон, бе вазорати маорифи Тоҷикистон, ин ба хобгоҳҳо ҷой нанамудани онҳо. То есть ба хобгоҳҳо ҷой наменамоянд, аммо онҳо маҷбур мешаванд ки то есть квартираҳоро снимат кунанд, ҳуҷраҳоро снимат кунанд. Бисёр қимат аст. ин хоҳиши шахсии ҳар шахс аст ки дар куҷо таҳсил кунад. агар хоҳед ки дар ватан монед, то есть дар ватан мондан гиред, ҳеҷ кас ба шумо дахолатдор намешавад. агар хоҳед ки берун аз Тоҷикистон таҳсил илм кунед, баромадан дар кор. чӣ қадаре ки баромадӣ, тамошо кардӣ дигар давлатҳоро ки дидӣ, ҷаҳонбинии ту, фикрронии ту тамоман дигар мешавад.